ہیلو، السلام علیکم۔ ساݙے یوٹیوب چینل ہے فنی ٹی وی۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، فالو کرو اور لائک کرو تاکہ آنے والی ویڈیو آپ تک برحق پہنچ سکے۔ اے ݙیکھو ساݙے علاقے دا ماحول چیک کر گھنو۔ اے ساݙے پہلوان ٻیٹھے نے، ایݙے کھیݙدے ودے نے۔ اے شامی تاں کبڈی دی ویڈیو ݙکھیسوں تے ہݨ تیاری کریندے ودے نے۔ کبڈی شامی ہے پئی ٻہوں وݙی، اے تیاری کریندے ودے ہن، جئیں آوݨے آ ویسن۔ اے ساݙی ٹیم دا کوچ ہے پیا، ݙیکھ گھنو۔ بھائی تاں گھندے یار، بھائی بھڄے نا کہ نہیں نا۔ ساݙا جیڑھی ٹیم دا ہے کوچ، ہݨ کوں آکھݨا وی ہے۔ او انتے مدثر اٹھیا بھائی۔ تہاکوں اپݨے علاقے دی پی ݙکھیں، جتھاں اساں میچ کھیݙدے سے، ساݙا ہک گراؤنڈ ہے پیا، بس اتھاں مکئی وڈھ رہندی ہے، ولا اتھاں سارے چھوہر میچ کھیݙدے ہن۔ اے میݙی ٹیم ودی ہے، ݙیکھ گھنو سارے چھوہر۔ تہاکوں ہݨ پچ وی ݙکھیندے سے۔ اے انہوں سامݨے موٹر پئی ہے، میں زوم کر کے تہاکوں ݙکھیندا پیاں۔ اے سامݨے موٹر پئی ہے۔ اے انہوں باغ ہن پئے، بس چھوہر امب شمب پٹ گھندے نا۔ تہاکوں پچ ݙکھاؤں جتھاں اساں ہݨ میچ کھیݙدے سے۔ اے ساݙی پچ ہے جتھاں اساں میچ کھیݙدے سے۔ ٻیا ساݙے علاقے دا ماحول شول چیک کر گھنو۔ ݙیکھو اے وی چیک کر گھنو۔ اے ساݙے علاقے دا ماحول ہے پیا۔ اے ساری میݙی ٹیم ہے پئی۔ اے ساݙی ٹیم دا ایڈمن ہے پیا، ݙیکھ گھنو۔ اے جیڑھا آندا پئے بندہ، اے زمین دا مالک ہے پیا۔ چیک کرو ماحول۔ ٻانہہ مار تے ایویں ٹردا رہے جیویں کجھ ݙتی کھڑا ویندا بندہ۔ ٻیا وی علاقے دا ماحول ݙکھیندے سے۔ اتھاں فری ماحول نال ٹھڈی ہوا چلدی ہے 24 گھنٹے۔ اے ݙیکھ ساری میݙی ٹیم دے ممبر ہن پئے۔ اے وݙا وݙا کپتان ہے۔ اے تے اے ݙیکھ تاں اپݨے علاقے دی موٹر ݙکھیندے پئے سے، موٹر ماحول والی ہے پئی۔ آ انتہا، انتہا۔ بھئی آ انتے تھوڑی آ بھائی۔ ٹر آؤ، ٹر آؤ۔ پر بھائی ݙردے ایویں، ایویں جے کسے۔ بھائی۔ یاسر کھڑا ہے پر عینک والا۔ اے ݙیکھ گھنو ساݙے علاقے دی موٹر ہے پئی۔ اے نویں آلوں دھاتا ہے۔ اے ٻیا چیک کر گھنو۔ اے ساݙے علاقے دی موٹر ہے۔ بھائی، اے بندہ پہلی دفعہ دھاوݨ آیا تھا موٹر دے اتے۔ 10 سال تھی ڳئے نے۔ اے ٻیا چوہے بڑے ہوندے وچ۔ اے ٻیا ݙیکھ نا ساݙے علاقے دا ماحول۔ اے پکے دیہاتی ہیں اساں۔